بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا. اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مختصر حمد و صلوٰۃ توں بعد، ذی وقار معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، عزیزو، اساݙی تہاݙی زندگی دی ہک کتاب تیار تھیندی پئی ہے۔ ایں کتاب دے متعلق قرآن گواہی ݙیندے، جیکوں کتاب زیست آہدن، زندگی دی کتاب۔ قرآن مجید وچ اللہ تعالیٰ فرمیندے، إن رسلنا يكتبون ما تمكرون۔ ساݙے مقرر کردہ فرشتے ہر او چیز لکھدن، جیڑھی چیز تساں کریندے ہو، جیڑھا کم کریندے ہو، جیڑھا مکر کریندے ہو، جیڑھا عمل کریندے ہو، ہر شے نوٹ کریندن۔ كراما كاتبين يعلمون ما تفعلون۔ فرشتے مقرر ہن جنہیں کوں کراما کاتبین آہدن، معزز ہن۔ کاتبین مطلب لکھݨ والے، کاتب۔ يعلمون ما تفعلون، جیڑھا کجھ تساں کریندے ہو، انہیں دے علم وچ آ ویندے۔ پہلے تساں عمل کریندے ہو، تہاݙا عمل انہاں دے نوٹس وچ آ ویندے، ولا او کیا کریندن؟ يكتبون، لکھ گھندن۔ ہیں واسطے او کاتبین ہن۔ لکھدے او چیز ہن جیڑھی چیز تساں پہلے کرو۔ کتاب تیار تھیندی پئی ہے۔ قرآن آہدے، جیڑھی آیت کریمہ میں تہاݙے سامݨے پڑھی می، ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا۔ اساں قیامت آلے ݙینہہ تہاݙے سامݨے کتاب کوں کھول ݙیسوں، تہاݙے سامݨے رکھ ݙیسوں۔ تہاݙی زندگی دی ہک ہک ادا، ہک ہک انداز، ہک ہک عمل، ہک ہک فعل اوں کتاب وچ درج ہوسی۔ اے ساریاں چیزاں رب نے ساکوں کیوں ݙسائن؟ ایں واسطے ݙسائن کہ اساں زندگی محتاط تھی کے گزاروں، احتیاط نال گزاروں۔ سیاݨے آہدے ہن، چادر دیکھ کر پاؤں پھیلائیے۔ او انہیں ساریاں دلائل دا نتیجہ ہئی، سیاݨیاں دی بات۔ سوچ سمجھ کے، پہلے تولو پھر بولو۔ یعنی اساں اپݨی زندگی گزارݨی ہے اچھے طریقے نال، محتاط طریقے نال۔ ساݙی صبح، ساݙی دوپہر، ساݙی شام، ساݙا ݙینہہ، ساݙی رات مکمل طور تے نوٹ کیتی ویندی ہے، تحریر کیتی ویندی ہے، لکھی ویندی ہے۔ زندگی دی کوئی ایسی چیز نہیں جیڑھی ساݙی کتاب وچ درج نہ تھیوے، حتیٰ کہ جمائی ݙیوݨا، اباسی ݙیوݨا، او وی لکھیا ویندے۔ ہر قدم، ہر ہتھ دی حرکت، ہر اکھ دا اشارہ، ہر کن دا سݨنا، زبان دا ہر ٻول، دماغ دی ہر سوچ، دل دا ہر تصور۔ یاریں اچ ٻیٹھے ہیں، ہوٹل تے ٻیٹھے ہیں، بازار اچ ٻیٹھے ہیں، گھر اچ ٻیٹھے ہیں، سفر اچ ہیں، حضر اچ ہیں، یکتبون ما تمکرون۔ اللہ دے اے فرشتیں دی ڈیوٹی ہی ای ہے، او تہاݙی کتاب تیار کریندے پئے۔ ہݨ جیڑھی بات میں تہاکوں سمجھاوݨا چاہنداں، اپݨے آپ کوں ول تساں احباب کوں، تساں غور نال، تھوڑا توجہ نال میݙی طرف دھیان ݙیو تاکہ تہاکوں سمجھا سکاں۔ اے بات تاں متفق ہے کہ ساݙی کتاب تیار تھیندی پئی، اے تاں تسلیم کریندے ہو نا، دلائل ݙتن۔ ہݨ تھوڑا جیہاں تہاکوں دنیاوی طریقے نال بات عرض کراں۔ اڄ دے دور وچ جیڑھا بندہ کتاب لکھدے، اڄ دے دور وچ جیڑھا بندہ اخبار لکھے، اڄ دے دور وچ جیڑھا بندہ کوئی لٹریچر لکھے، او کتنی احتیاط کریندے، نقطے دی، زیر دی، زبر دی، شد مد، کوشش کریندے کہ میری کتاب وچ کوئی غلطی نہ آوے، کوشش کریندے۔ اور او کتاب اوندی کامیاب ترین کتاب کݙاں بݨسی؟ پہلے اوندے واسطے او کیا کریندے؟ کتاب لکھݨ واسطے کوئی اچھے ماحول دا انتخاب کریندے۔ بازار وچ ٻہہ کے نہیں لکھ سڳدا، شور وچ ٻہہ کے نہیں لکھ سڳدا، رش وچ ٻہہ کے نہیں لکھ سڳدا۔ کتاب لکھݨ واسطے اوکوں اچھے ماحول دا انتخاب کرݨا پوندا۔ اے دلیل ہے، اللہ آہدے تساں وی اگر اپݨی زندگی دی کتاب سوہݨی بݨاوݨی ہے نا، تے پہلے اپݨا ماحول ٹھیک کرو۔ جیویں مصنف، مؤلف، کتاب لکھݨ والا اپݨے ماحول کوں پہلے شور شرابہ ختم، تاکہ میں کتاب لکھاں۔ دروازہ بند کر ݙیو، بھئی کوئی آوے نہ، کیوں بھئی میں بزی ہاں، بھئی میں کتاب لکھݨی۔ صاف ستھرا، خوشگوار، خوبصورت ماحول تلاش کرن۔ ساکوں وی اللہ تعالیٰ نے ایہا تعلیم ݙتی ہے، تساں اپݨی زندگی دی کتاب کوں اگر سوہݨا بݨاوݨ چاہندے ہو، تہاݙے واسطے پہلا آئیڈیا ایہو ہے، تہاݙے واسطے پہلی بات ہی ہے کہ تساں اپݨی کتاب کوں، زندگی دی کتاب کوں خوبصورت بݨاوݨ واسطے سب توں پہلے اپݨا ماحول ٹھیک کرو، ماحول درست کرو۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، لا تصاحب الا مؤمنا۔ ساتھی بݨاوݨ چاہندیں، دوست بݨاوݨ چاہندیں، ہمراز بݨاوݨ چاہندیں، سنگتی بݨاوݨ چاہندیں، اپݨی زندگی دا کوئی ساتھی بݨاوݨ چاہندیں، لا تصاحب، نہ بݨا ساتھی۔ میں نبی تیکوں آہداں نہ بݨا سنگتی، میں اللہ دا پیغمبر تیکوں آہداں نہ بݨا دوست۔ اللہ دے نبی، سرو نہیں بݨاوݨا۔ آپ نے فرمایا، نہیں نہیں، میں رکیندا نہیں پیا، بݨا ضرور، دوست وی بݨا سڳدیں تیکوں اجازت ہے، سنگتی وی بݨا سڳدیں تیکوں اجازت ہے، ساتھی بݨا سڳدیں تیکوں اجازت ہے، لیکن بات میݙی من۔ جی اللہ دے نبی، تہاݙی کیڑھی بات ہے؟ آپ نے فرمایا، لا تصاحب الا مؤمنا۔ زندگی دا ساتھی بݨاوݨئی، دوست بݨاوݨئی، یار بݨاوݨئی، صاحب بݨاوݨئی، ہمراز بݨاوݨئی، سنگتی بݨاوݨئی، ٻیلی بݨاوݨئی۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، میݙی نصیحت ہے، جݙاں وی بݨاویں، ایمان آلے کوں بݨایا کر۔ ماحول ٹھیک تھی ویسی۔ ماحول ہٹی توں نہیں ملدا۔ ماحول، متاں آکھو بھئی ماحول ڳڑ آلی کار ہے، ونڄوں گھدی آؤں۔ ماحول، ݙیکھو میرے ذرا، ماحول میرے ݙیکھو ہاں، ݙو دوستیں دے سلام کرݨ دا ناں ہے ماحول۔ ماحول چار بندیں دے ٻہݨ دا ناں ہے ماحول۔ ماحول چار پنج بندیں نال سلام دعا کرݨ دا ناں ہے ماحول۔ حویلی اچ رہݨ والے بندیں دا ناں ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، جݙاں وی کہیں نال سلام دعا رکھݨی پووی، شرط ایمان بݨاویں۔ جݙاں وی کہیں دے ہتھ اچ ہتھ پاوݨا پووی، شرط ایمان بݨاویں۔ جݙاں وی کہیں کوں اپݨے دسترخوان تے ٻلہاوݨا پووی، شرط ایمان بݨاویں۔ جݙاں وی کہیں بندے دے کٹھے زندگی گزارݨ دا ارادہ چا کریں، شکلاں ݙیکھ کے اعلان نہ کریں، پیسے ݙیکھ کے وساہ نہ کریں، خوبصورتی ݙیکھ کے اپݨے سنگتی نہ بݨاویں۔ سنگتی بݨاویں تاں تیݙا میرٹ تے معیار ایمان ہووے۔ اللہ دے نبی، فائدہ کیا تھیسی؟ فرمایا، جیڑھی کتاب تیار پئی تھیندی ہے، او کتاب سوہݨی سوہݨی تیار تھیوݨ لڳ ویسی، کیونکہ تیݙی کتاب کوں خراب کرݨ اچ تیݙے ماحول دا بڑا اثر ہے، تیݙی کتاب کوں سوہݨا کرݨ اچ تیݙے ماحول دا بڑا اثر ہے۔ بندہ آپ شرابی نہیں ہوندا، ماحول شرابی بݨیندے۔ بندہ آپ چور نہیں ہوندا، ماحول چور بݨیندے۔ بندہ آپ زانی نہیں ہوندا، ماحول زانی بݨیندے۔ بندہ آپ جھوٹا نہیں ہوندا، ماحول جھوٹا بݨیندے۔ بندہ آپ بے ایمان نہیں ہوندا، ماحول بے ایمان بݨیندے۔ اللہ دے نبی فرمائے، تہاݙی زندگی دی کتاب تیار پئی تھیندی ہے، اگر اپݨی کتاب زیست کوں سوہݨا بݨاوݨ چاہندے ہو، جیویں دنیا دا مصنف ہک پاسے تھی کے سوہݨا جیہاں ماحول ڳولیندے، تاکہ میݙی کتاب دے ورقے سوہݨے بݨن، تاکہ میݙی کتاب دیاں تحریراں سوہݨیاں بݨن، تاکہ میݙی کتاب دیاں عبارتاں سوہݨیاں بݨن۔ اللہ دے، تیݙی زندگی دیاں عبارتاں تیݙی سوہݨی سنگت دے نال سوہݨیاں تھیسن، تیݙی زندگی دے صفحے تیݙی سوہݨے ماحول نال سوہݨے تھیسن۔ اللہ دے نبی فرمائے، میݙی پہلی گزارش ہے، اگر اپݨی زندگی دی کتاب سوہݨی بݨاوݨ چاہندیں، لا تصاحب الا مؤمنا ولا یأکل طعامک الا تقی۔ اللہ دے نبی فرمائے، سلام دعا واسطے ایمان شرط رکھ۔ جݙاں روٹی کھواوݨ دا ارادہ کریں، جݙاں کہیں دے موبائل اچ پیسہ ایزی کراوݨ دا ارادہ کریں، جݙاں کہیں دے کپڑے گھنݨ دا ارادہ کریں، جݙاں کہیں دے اتے خرچ کرݨ دا ارادہ کریں، جݙاں کہیں کوں دعوت ݙیوݨ دا ارادہ کریں، جݙاں کہیں کوں دسترخوان تے ٻہݨ دا ارادہ کریں، مچھ ݙاڑھی ݙیکھ کے نہ کیتا کر، دنیا دے طرے تے پٹکیاں ݙیکھ کے نہ کیتا کر، حسن تے چٹیاں چمڑیاں ݙیکھ کے نہ سݙیا کر۔ اللہ دے نبی، کیا کراں؟ آپ نے فرمایا، ذہین سمجھ کے کہیں کوں اپݨے تحفے تحائف نہ ݙتے کر، کہیں کوں ہمسایہ سمجھ کے اپݨے تحفے تحائف نہ ݙتے کر۔ ولا یأکل طعامک الا تقی۔ جیڑھا روزی تیکوں میں اللہ پاک پیا ݙینداں، اے روزی جیڑھے ویلے کھواویں، شرط رکھی کر، جیڑھا بندہ پرہیزگار ہووے، اوکوں اپݨے گھر آوݨ ݙتا کر، جیڑھا متقی ہووے، اوکوں دسترخوان تے آوݨ ݙتا کر، جیڑھا پرہیزگار ہووے، اوندے کپڑے دا خیال کیتا کر، جیڑھا پرہیزگار ہووے، اوندی جتی دا خیال کیتا کر، جیڑھا پرہیزگار ہووے، اوندے پیاسے ہووݨ دا خیال کیتا کر۔ جیڑھے ویلے تیݙا کھاوݨ پیوݨ خرچ پرہیزگار تے تھیسی، سلام دعا ایمان آلے نال تھیسی، اللہ تیݙا ماحول درست کر ݙیسی۔ جیلے ماحول درست تھیا، اللہ تیݙی زندگی دی کتاب سوہݨی بݨا ݙیسی۔ بندہ آپ برا نہیں ہوندا، ماحول برا بݨیندے۔ بندہ آپ گندا نہیں ہوندا، ماحول گندا کریندے۔ ماحول چنڳا ہووے، بندہ چنڳا، تے ول کتاب وی چنڳی تے اعمال وی چنڳے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، پہلے دور اچ ہک بندہ 99 قتل کیتی ودا، آخر اوندے دل اچ خیال آئے، میں اللہ دی بارگاہ اچ معافی منگاں تے توبہ کراں۔ ہک مسجد دے مولوی کے، دین دے داعی کے، جیڑھا دیندار ہئی، اوندے کے ڳئے۔ صوفی کے، جیڑھا لوگیں دا ٹھیکہ چاتی ٻیٹھا، اوکوں آکھیس، مولانا، میں بخشیجݨ چاہنداں، میݙے دل اچ اللہ دا ݙر آ ڳئے، کیا میݙے اللہ اے قتل معاف کریسی؟ اللہ میکوں اپݨے قریب کریسی؟ کیا اللہ میݙے اتے اپݨی رحمت کریسی؟ کیا اللہ میکوں جہنم دی بھا توں بچیسی؟ مولانا آکھݨ لڳ ڳئے، توبہ، توبہ، تیکوں تے اللہ نے قیامت تک نہیں بخشݨا۔ عام قتل نہیں، چار پنج 10 دی ڳالھ نہیں، 98 قتلیں دا قاتل ہئیں، اللہ تیکوں کیویں معاف کر سڳدے؟ میݙی مجلس اچ نہ ٻہہ، دفع تھی ونڄ، میں تیکوں متھے نہیں لاوݨ چاہندا۔ تے اے بندہ پہلے کے غصے اچ ہا، تے مارݨ مرݨ کوں تے سمجھدا وی کجھ نہ ہا، 98 قتل کیتی ودا، ایندے واسطے مسئلہ ہی کائنا۔ ایں آکھے، جے میکوں نہ بخشیسیں، مولوی صاحب، آ تیݙا وی زمین تے رہݨ دا کوئی حق نہیں۔ پتہ نہیں کتنا بندے ہوسن جنہاں دی توبہ اچ توں رکاوٹ بݨیا ودا ہوسیں، پتہ نہیں کتنا بندے ہوسن جنہاں کوں اللہ دے قریب کائنا تھیوݨ ݙیندا ہوسیں۔ تیݙا مرݨ ہی چنڳا ہے۔ 100 پورا کر چھوڑیس تے مولوی صاحب کوں اللہ آلے پاسے بھیڄ ݙتس۔ وت کیا کیتس؟ وت ٻئے دا پتہ کیتس جو ونڄاں میں پتہ کراں۔ دل اچ خیال بار بار اٹھدا، متاں موت آ ونڄے، پہلے یار صلح کر گھناں، اللہ کے توبہ کر گھناں۔ ہک ٻئے مولوی دا پتہ کہیں ݙسائے، اوندے کے ڳئے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ آکھیس، یار میں 100 قتلاں دا قاتل ہاں، لیکن میں تھک پیاں قتل کر کر کے، میں اللہ دے قریب تھیوݨا چاہنداں، میں اللہ پاک دا یار بݨنا چاہنداں، میں اللہ نال محبت کرݨا چاہنداں۔ ݙسا ہاں، 100 قتلاں دے قتل کوں اللہ معاف کریسی یا کائنا؟ مرکز محمد بن علی جھوک یار شاہ جاوݨ آلے ہو، توبہ آلی ڳالھ سݨاوݨ مقصود نہیں، مقصد ماحول ݙساوݨ آ۔ اے ݙوجھا عالم دین آہدے، اللہ تیݙے 100 قتل معاف کر ݙیسی، لیکن شرط ہے، جتھاں رہندا پئیں اتھوں تیکوں لݙݨا پوسی، ماحول تیکوں تبدیل کرݨا پوسی، اینجھی وستی اچ رہݨا پوسی جتھاں قتل کائنا ہوون، اینجھی وستی اچ ونڄݨا پوسی جتھاں بغاوت کائنا ہووے، اینجھی وستی اچ ونڄݨا پوسی جتھاں اللہ دی نافرمانی نہ ہووے۔ اوں آکھے، مولانا جلدی ݙسو، میں ونڄݨ تے تیار ہاں، ٹبر سودھا میں لݙݨ تے تیار ہاں۔ اوں آکھے، جیڑھی فلانی وستی ہے اتھاں نمازاں نہیں چکجاں، جیڑھی فلانی وستی ہے اتھاں شراباں نہیں پیویجاں، جیڑھی فلانی وستی ہے او اللہ دے فرمانبردار ہن، جے اتھاں ونڄ ٻہویں، اوں نیک وستی دے ماحول دا تیݙے تے اثر پوسی، ماحول دے اثر دی برکت نال اللہ تیݙے 100 قتل معاف کر ݙیسی۔ اوں آکھے، شکریہ مولانا۔ میں ہݨ چلو ڳالھیں کریندا نہیں، آیاں ڈھیر ٻیٹھن دماغ اچ، تساں وت آکھسو بھئی توں جݙاں جھوک آویں ایویں تماشا پیندا ہیں۔ چلو نہ، نہ، رہݨ ݙے۔ چھوڑو یار۔ اوئے میں ڄاݨداں تہاکوں۔ کل کوں تساں اتھوں گزرݨ نہیں ݙیوݨا میکوں۔ میکوں شیخاݨی والا روڈ گھنݨا پوسی۔ ماحول دا بڑا اثر ہے۔ میں بڑے بڑے ݙاڑھی آلے لوگیں کوں ماحول دی وجہ توں ݙاڑھی منویندا ݙٹھے، ݙاڑھی مون لوگیں کوں ماحول دی وجہ توں ݙاڑھی رکھیندا ݙٹھے۔ ماحول دا بڑا اثر ہے۔ بڑے بڑے لوگیں کوں میں روندا ݙٹھے چنڳے ماحول دی وجہ توں، اور بڑے بڑے لوگیں کوں پتھر دل ݙٹھے میں برے ماحول دی وجہ توں۔ بڑی بڑی نوجوان نسل کوں میں بے ادب ݙٹھے گندے ماحول دی وجہ توں، اور بڑی بڑی اولاد کوں میں با ادب ݙٹھے چنڳے ماحول دی وجہ توں۔ ٻالیں دی تربیت جیڑھی ہے، پیو ماء اتنا نہیں کریندا جتنا ماحول کریندے۔ ماحول دا اثر نہ ہوندا، حضرت ابراہیم نبی اپݨے پتر کوں، معصوم چھوٹے ٻال کوں اوں جا تے نہ سٹ آندے جتھاں بیت اللہ دا اثر ہا، تاکہ ماحول تبدیل تھیوے۔ ماحول تبدیل تھئے، ایہو ٻال ہا جیڑھا آہدا ٻیٹھا، سر میݙا تلے، یا ابت افعل ما تؤمر، چلا چھری، میں چنگھݨ گوارا ہی نہ کریساں۔ ماحول دا اثر ہا، ماحول دا۔ ساݙا ماحول تہاݙے سامݨے۔ مولانا شکریہ، میں ویندا پیاں ماحول تب تاکہ میݙی کتاب ٹھیک تھیوے۔ ٻالیں کوں نال چا رلائیسی، ٹٻر چاتیسی، ٹٻر ٻال۔ چلو بھئی اتھوں اٹھݨے، بعد اچ اللہ توبہ قبول کریسی۔ اے ایویں ٹردا ویندے، آہدے، اللہ سوہݨیا، زندگی دا پتہ نہیں، میکوں وستی تک ضرور پچاویں۔ روندا ویندا ہئی تے آہدا ویندا ہئی، میکوں چنڳے ماحول آلی وستی ݙیویں ہا۔ ویندا پئے۔ حدیث پاک اچ آندے، اڄاں رستے وچ ہئی، بس اللہ پاک دا فیصلہ جو ہئی، اللہ نے وستی تک پڄݨ نہیں ݙتا، رستے وچ اللہ نے موت ݙے ݙتی ہے۔ چنڳے ماحول ڳولݨ والے اللہ کوں اتنا چنڳے لڳدن، اللہ توڑ ہی نہیں پڄݨ ݙیندا۔ تہاݙا قصور نہیں، نہ میݙا قصور ہے، قصور ماحول دا ہے۔ میں اپݨے پتر کوں، اپݨی دھی کوں گندے ماحول کے نہیں بچایا۔ ہجرتاں ہن اسلام وچ، علاقے چھوڑݨ ہے اسلام وچ۔ کیوں؟ تاکہ ماحول ٹھیک اساں ڳولوں۔ بڑے بڑے لوگ تہاݙے دیرے دے لاہور سیٹل ہن، بڑے بڑے لوگ تہاݙے علاقے دے کراچی سیٹل ہن، بڑے بڑے لوگ تہاݙے علاقے دے اسلام آباد سیٹل ہن۔ کئی لوگ ہن جیڑھے اپݨے ماحول کوں ڳولیندے ودے ہوندن، کیونکہ پیسہ سب کجھ نہیں، مکان سب کجھ نہیں۔ اللہ دی قسم چا کے آہداں، سب توں وݙی نعمت ہے ستھرا ماحول دا ملݨا۔ جتنا مرضی چنڳا کھاݨا کھاواں، جتنا مرضی چنڳے کپڑے پاواں، میں ٻاہر نکلاں، میݙا ماحول ہی بدتمیز ہووے، تاں میݙے اینجھے چنڳے پاوݨ تے کھاوݨ دا کیا فائدہ ہے؟ میں ماحول ہی ٹھیک نہیں رہندا، میݙے اتے ضرور اثر پوسی۔ چلھ تے ول ٻہواں، میکوں بھا نال، چلھ نال تعلق نہ ہووے، دھواں میݙی اکھ دا پاݨی ضرور کڈھسی۔ میں خشبو والی دکان تے ونڄ ٻہاں، خشبو نہ ہی گھناں، او چیک کرویسی گاہکیں کوں، ݙکھیسی تے کھلیسی، اوندی برکت نال میݙے تک ہی خشبو ضرور پہنچسی۔ ماحول دا بڑا اثر ہوندا ہے۔ اے ماحول ہے۔ اے رستے اچ ودا ہئی دے اتے موت آ ڳئی ہے۔ ݙیکھو میݙو ذرا، مر ڳئے، فیملی نال ہے، بندہ مر ڳئے، ہݨ کلھا بندہ جنگل ہے، کیا کریجے؟ نبی کریم علیہ السلام فرمیندن، جہنم دے جیڑھے داروغے ہن، او جہنمی کفن چا کے بھا کے ٻلیا ہویا آ ڳئے، تے جیڑھے جنتی فرشتے ہن، او جنتی لباس چا کے آ ڳئے۔ میت پئی ہوئی ہے، 100 قتلاں دا قاتل پیا ہویا ہے۔ ہک پاسوں جنت والے فرشتے لباس چاتی کھڑن، ٻئے پاسوں جہنم والے داروغے تے فرشتے لباس چاتی کھڑن۔ تے جہنم والے آہدن، اساں ایندی روح چا ونڄݨی ہے۔ 100 قتلاں دا قاتل ہا، ہک برے ماحول اچ رہندا، اے جنت دے ݙا دا نہیں۔ تے جیڑھے جنتی فرشتے ہن، او کھڑے آہدے ہن، تہاکوں کیا پتہ، اے جیڑھا نیت کیتی ویندا چنڳے ماحول والے پاسے ونڄݨ دی، اے جیڑھی نیت کیتی ویندا اللہ نال صلح کرݨ دی، اساݙا حق ہے، اساں اینکوں بڑے پروٹوکول نال چا ویسوں تے اللہ دی جنت دا مہمان بݨیسوں۔ او آکھن، کائنا، ساݙا حق ہے۔ او آکھن، کائنا، ساݙا حق ہے۔ اے فرشتے ایویں ݙوہیں آپس وچ بحث پئے کریندے ہن۔ اللہ پاک نے اعلان فرمائے اپݨی رحمت دا۔ اللہ نے فرمائے، میرے فرشتیو، جھڳڑا کرݨ دی لوڑ نہیں۔ جہنم والے فرشتیں کوں وی میں آپ بھیجم تے جنت والے فرشتیں کوں وی میں آپ بھیجم، تاکہ دنیا والیاں کوں پتہ لڳے چنڳے ماحول دی قیمت کتنا ہوندی ہے، تاکہ لوگیں کوں پتہ لڳے چنڳے ماحول دا نتیجہ کیویں ہوندا رہندے۔ اللہ پاک نے فرمائے، جھڳڑے کرݨ دی لوڑ نہیں، ایویں کرو، میت اتھائیں پئی راہوے، میت کہیں گھن کہیں جیڑھی برے ماحول آلی وستی ہئی، اوندی وی پیمائش کرو۔ میت کے گھن کے جیڑھی چنڳے ماحول آلی وستی ہئی، اوندی وی پیمائش کرو۔ جیڑھی چنڳے ماحول آلی وستی اگر گھٹ ہووے تے بری ماحول آلی وستی زیادہ دور ہووے، ول جہنم والے چا ونڄن۔ تے اگر ماحول چنڳے آلی وستی قریب ہووے تے برے ماحول آلی وستی دور ہووے، ول ایکوں جنت والے چا ونڄن۔ فرشتے آہدن، واہ واہ، اے تے ساکوں پہلے کے پتہ ہے۔ اڄاں جݙے ویندا پیا لمبا سفر ہا، جݙوں آندا پیا اڄاں ہݨے نکھتا ہا، ایندا مطلب ہے اساں جہنم والے چا ویسوں۔ اللہ آہدے کچھو تے سہی۔ حدیث پاک اچ آندے، میرے نبی کریم فرمائے، فرشتے زمین ودے کچھیندے ہن، اچھے ماحول دی قدر ودے سمجھیندے ہن، فرشتے پیمائش ودے کریندے ہن۔ ایݙوں پیمائش کیتی نے، ظاہری طور تے ایویں نظردا ہا، جݙوں آندے پئے ہن، اݙوں تھوڑا جیہاں سفر ہا، جیڑھے ونڄݨا نے اڄاں لمبا سفر ہا، لیکن جیڑھے ویلے پیمائش کیتی ڳئی ہے، نتیجہ اے نکھتے، ایویں لڳدا ہا جیویں جیݙوں آندا پئے لمبا سفر کر کے آئے، تے جیݙے ویندا پئے بس 5، 10 منٹ تک پہنچݨ آلا ہا۔ رستہ جیڑھا او چنڳے ماحول وستی آلا قریب ہا۔ اللہ دے پاک نبی فرمائے، اللہ پاک نے فرمائے، ایکوں جنتی فرشتے جنتی لباس اچ بڑے پروٹوکول نال پا کے، خیال کرائے میرے بندے کوں تکلیف نہ تھیوے، خیال کرائے میرے بندے کوں پریشانی نہ آوے، خیال کرائے۔ یاد رکھ، مرقد محمد من علی نے ہو، اساں جتنا گناہگار ہوں، اڄاں 100 قتلاں دے قاتل جئیں تک سے برے بݨے، ول وی آ چنڳے ماحول دا انتخاب کر۔ اللہ پاک زمینیں دیاں پیمائشاں ہی تبدیل کر ݙیندے۔ چنڳے ماحول دا انتخاب کر، اللہ اپݨی رحمت دے فرشتے بھیج ݙیندا رہندے۔ جنتی فرشتے چا ڳئن، 100 قتل وی معاف ہو ڳئن تے جنت دیاں حوراں استقبال پیاں کریندیاں ہن۔ اللہ پاک آکھیا، کیا وجہ ہے؟ اللہ آہدے، جیڑھا چنڳے ماحول دی تڑپ رکھدا ہووے ہا، میں اللہ اوندی ساری زندگی دی کتاب سوہݨی کر ݙینداں۔ ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا۔ اللہ آہدے، اپݨی زندگی دی کتاب اگر شرمندگی کے بچݨا چاہندیں، اگر چاہندیں کتاب تیرے سامݨے رکھیجے اور ہووے وی چنڳی، ایویں کر، پہلے نمبر تے ماحول سوہݨا بݨا، میں تیری زندگی دی کتاب سوہݨی بݨا ݙیساں۔ پیر سئیں، قاری صاحب، مولوی صاحب، حاجی صاحب، تہاݙے پتر کوں ݙٹھے سے ہک جواری دے کٹھے۔ ݙند پٹ کے کھل کے آہدے، بس او چھوہر چھٹکر جو تھئے سئیں وت۔ چھوہر چھٹکر جو تھئے وت۔ ٹھیک ہے۔ اوئے مولوی صاحبا، تیݙے پتر کوں، حافظ صاحبا، حاجی صاحبا، نمازی صاحبا، تیݙے پتر کوں ݙٹھے سے ہک بدمعاش دے کٹھے ودا۔ ساݙا ہک شاگرد ہئی، مر ڳئے، اللہ اوکوں بخشے۔ دانش سکول اچ چھیویں، ستویں، اٹھویں، نویں، 10ویں ساݙے کے پڑھے۔ نوجوان ہئی، تقریباً کوئی 18 سال دی عمر ہئی۔ اوندی کوئی توں توں میں میں تھئی ہئی، اتھائیں پیرا دل دا ہئی۔ پورا ایڈریس پتہ سب شے ݙے سڳداں، بس دعا کرو اللہ اوکوں بخشے۔ ایویں ماحول ذرا گڑبڑ تھئے، توں توں میں میں تھئے، کوئی جھڳڑا تھئے۔ اوں ول اپݨے آپ کوں نا، جیڑھے اشتہاری لوک ہن نا، انہاں نال رابطہ کر کے آکھیا سی، میکوں پناہ ݙیو، میکوں خطرہ ہے۔ اشتہاری لوکیں دی او پناہ اچ آ ڳیا۔ گھر کولوں ختم، نماز کولوں ختم، اذان کولوں ختم، ماحول تبدیل تھی ڳیا نا۔ ول اے ہݨ کجھ عرصہ پہلے اتھائیں اٹیک کیتے پولیس نے، مقابلہ تھئے، ترائے اشتہاری جیڑھے ہن او تے ختم تھی ڳئے، نال ہک چوتھا بندہ ہی ختم تھیا پیا۔ انہاں آکھیا بھئی اے کون ہے؟ انہاں آکھیا بھئی اے کون ہے؟ بندے تے ترائے ہن جنہیں دی اساں تاڑ اچ ہاسے، چوتھا کون ہے؟ اور انہیں جیڑھے ویلے او حملہ کیتے، او چوتھے بندے دی شکل نہ سنڄݨیندی ہئی۔ بعد اچ پتہ لڳے کہ او بھائی زاہد فرید آ، اللہ اوکوں بخشے۔ میں سمجھداں اوندی جان ڳئی ہے گندے ماحول دی وجہ توں، باقی کوئی مسئلہ کائنا۔ اوکوں برا ماحول گھن ڳئے۔ اتھاں اگر گھر ہووے ہا، ماحول کہیں چنڳے اچ ہووے ہا، شاید زندگی بچ ونڄے ہا۔ بندے قتل تھی ویندن گندے ماحول دی وجہ توں۔ میݙا اپݨا سوتر سکا بھائی محمد عارف، اللہ اوکوں بخشے، 2000 دے وچ او قتل تھیا، صدر دین اچ ترائے قتل تھئے ہن۔ اوندا کوئی قصور کائنا، قتل کرݨ آلے کہیں ٻئے کوں قتل کرݨ ہن، لیکن نال ݙو جاناں ٻیاں وی قتل تھیاں ہن۔ ترائے بندے قتل تھین۔ او جیڑھے ٻئے قتل تھین، او گندے ماحول دی وجہ توں بھینٹ چڑھین۔ شرابی بندہ بݨدے گندے ماحول دی وجہ توں۔ امیر ترین ہے او بندہ، میں اوں بندے دے بوٹ کوں پالش کرݨ تے تیار ہاں، میں اوں بندے کوں سلام کرݨ تے تیار ہاں، جیندی اولاد، جیندی فیملی گندے ماحول کے بچ ڳئی ہے۔ بھاویں ٹکر نمک والا کھاوݨا پووے، مرچاں پسا کے کھاوݨیاں پوون، بھاویں پن کے کھاوݨا پووے۔ میکوں پتہ ہے میݙے پتر دی جیب خرچی کݙوں آندی ہے، لیکن میں شودا بݨیا ٻیٹھاں، میں چپ ہاں۔ میکوں پتہ ہے میݙی اولاد دا تعلق کیندے نال ہے، لیکن میکوں کجھ نہ آکھو سئیں، نوجوان ہن۔ ماحول دا بڑا اثر ہے۔ اللہ دی قسم چا کے آہداں، ماحول چنڳا ہووے، دھیریں نکل جان نہیں، دھیریں پیو ماء دے اڳوں سر سٹ ݙیندن۔ ماحول چنڳا ہووے، اولاد پیو ماء دی باغی نہیں بݨدی، اولاد پیو ماء دے قدماں کوں چمدی ہے۔ ماحول دا اثر ہووے، کتاب تاں سوہݨی تھیسی۔ یاری لا ایمان آلے نال، ٹکر کھوا پرہیزگار کوں۔ سلام دعا چنڳی ہووے، سارے مسائل حل۔ ہݨ ناراض تھی ڳئے ہوسو۔ میں تہاݙی ڳالھ تاں نہیں کیتی، میں تے اپݨے پٹݨے کوں ٻیٹھا پٹینداں۔ اللہ تعالیٰ فرمیندے، کیڑھی شے تیار تھیندی پئی ساݙی؟ اے تے اڄاں ہک شرط ݙسی میں ماحول آلی، ہیں جوڳے ہی نہیں سے تھئے۔ چنڳیاں بھلیاں شرطاں ہن، چلو کہیں ٻئے ویلے سݨیسوں۔ میں ہݨ ترائے تقریراں کر کے آیا ٻیٹھاں تے ہݨ ٻئی کرنی وی ہے تقریر۔ تساں تے ولا ونڄ کے الحمدللہ خراٹے مریسو، سم ویسو۔ آج تاک رات ہے۔ کیڑھی شے تیار تھیندی پئی ہے؟ ٻولو یار، کیڑھی شے تیار تھیندی پئی ہے؟ کتاب۔ تے کتاب کوں سوہݨا کرݨ واسطے کیا کرݨا ہے؟ نہ ݙسائے، نہ ݙسائے، کاوڑے ٻیٹھے رہوائے، نہ ݙسائے۔ اللہ فرمیندے، جیڑھے ویلے کتاب تہاݙی تیار پئی تھیندی ہے، اپݨی زندگی دی سوہݨی کتاب تیار کراوݨی ہے، سب توں پہلی شرط ہے کہ اپݨا ماحول ٹھیک کر۔ جیڑھے ویلے ماحول ٹھیک کریسیں، تیرے سارے مسائل ٹھیک کر ݙیساں۔ ٻیاں شرطاں وی ہن، لیکن ٻیاں شرطاں میں شارٹ پیا کرینداں، کہیں ٻئے ویلے سݨیساں۔ یا اللہ، جیڑھے ویلے میݙی کتاب سوہݨی تھی ونڄے، یا اللہ، ول نتیجہ کیا نکلسی؟ اللہ فرمیندے، وت جیڑھے ویلے ساݙے کے آسیں، جیڑھے ویلے تیݙی کتاب سوہݨی ہوسی، چنڳا ماحول بݨا کے آیا ہوسیں، اساں کیا کریسوں؟ فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ، اساں تیݙی کتاب تیݙے سڄے ہتھ اچ پکڑا ݙیسوں، اعلان کر ݙیسوں، اوہی وی جنت دا دروازہ، ونڄ چا چساں تے پا موجاں، ماحول ٹھیک کر کے آیا میں، کتاب تیݙی ٹھیک تھی ڳئی ہے، اڄ تیݙی کتاب نے تیکوں جہنم دی بھا کے بچا چھوڑیے، اے گھن تیݙی کتاب دی برکت ہے۔ اے ایویں کتاب چاتی ودے تے وَيَنْقَلِبُ إِلَىٰ أَهْلِهِ مَسْرُورًا۔ اے اپݨے اہل تے فیملی اچ واپس آندا پئے، کتاب چاتی ودے، اللہ دے کھلدا ودا، خوش تھیندا ودا۔ اے ݙیکھو میݙا نامۂ اعمال۔ هَاؤمُ اقرءوا كِتَابِيَهْ۔ اے ݙیکھو میݙی کتاب سوہݨی نکتی ہے، میݙا ماحول چنڳا، میݙا شرابیاں نال واسطہ کائنا، میݙا جواریاں نال واسطہ کائنا۔ جتنا کوئی مرضی سوہݨا آ ونڄے ہا، اگر بے نماز ہووے ہا، میݙا واسطہ کائنا۔ جتنا کوئی مرضی امیر آ ونڄے ہا، اگر دیندار نہ ہووے ہا، میݙا کوئی واسطہ کائنا۔ جتنا مرضی کوئی ذہین آ ونڄے ہا، اگر وفادار دین دا نہ ہوندا ہا، میݙا اوندے نال کوئی واسطہ کائنا ہوندا۔ اڄ اللہ نے میکوں میݙی چنڳی کتاب دی برکت نال جنت نصیب کر ݙتی ہے۔ اللہ دے اوئے دنیا کائنات والیو، تساں ساریاں دی کتاب تیار پئی تھیندی ہے۔ قیامت آلے ݙینہہ تساں اوسو، جیڑھے ویلے اوسو میں اللہ کتاب تہاݙے سامݨے رکھ ݙیساں۔ اگر اپݨی کتاب سوہݨی بݨاوݨی وے، ماحول سوہݨا بݨاؤ، میں اللہ تہاݙی کتاب وی سوہݨی کر ݙیساں تے جنت وی تہاݙے اتے واجب کر ݙیساں۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ ساݙے عزیز حافظ محمد حنظلہ بھٹی صاحب، اوکوں مبارک ہووے بھائی۔ کیا خیال ہے، حق بݨدے یا نہیں بݨدے؟ قرآن پاک مصلے تے کھڑ کے پڑھنا سݨاوݨا، اے ہر بندے دا کم نہیں۔ ہیں، جتی حافظ ہن ماشاءاللہ، اے بڑا محنت دا کم ہے۔ ماشاءاللہ، اے جھوک اوں حافظیں کے بھری ہوئی ہے، ہیں۔ حافظ ڈھیر ہن، ساریاں کوں مبارک ہووے۔ قرآن پاک حافظیں دے والدین کوں مبارک ہووے۔ جیڑھے لوگ قرآن نال پیار کریندے، انہاں کوں مبارک ہووے۔ اللہ ایں مرکز کوں مبارک بݨاوے۔ مولانا عبدالستار بھٹی صاحب، اللہ انہاں کوں جزائے خیر ݙیوے اور انہاں دے نیک ارمان اللہ پورے کرے، ایں مرکز کوں اللہ آباد کرے۔ تہاݙی خوشی ساݙی خوشی ہے۔ انشاءاللہ اساں ساری زندگی تا حیات تہاݙی محبت دے تابع رہسوں۔ دعا ہے اللہ عمل دی توفیق بخشے اور اللہ بیماریں کوں شفا ݙیوے۔